سلام علیکم دوستان گرامی، ما شمو ره کسته د یوتیوب چینل چنگیزی بای خوش آمدید موگم. امروز کد یک نو ویڈیوی دیگه حاضر استم. دوستا، امروز برنامه بولان ره کده، یعنی یک گاڑی کسته اینجی استه، دوستا منی شیشته، باز یک دنه دیگه شی کسته درو از پس مایه. چند دوستا اونجی رفته کوچه بیگره بلده ناشته صبح. بس باین بوری که دمی راه کسته برای شمو نشان دو والا چیز است که ما بس شمو ره نشان دیم. سلام علیکم. حاج آقا خوبی، بخیری؟ سلام علیکم. جو کردی؟ ترکیه اینجی بد. یعنی چرسک هم داری نه؟ ای کفتر ره کسته از خاطر ازی ایله نه که صبا بوره د خانه. این تو چکر بخیر، روا دوا، گاڑی رہی یه درو سن طرف منزل. قد از مو باز اینی شریف انڈیوال ما استه، کربلایی سید احمد شاه آقا، اینی دو دنه یک از دوستا حاجیه، فی الحال او شی دیگه لبه، یک شی اینی حاج آقا، اینی اینجی کسته برادر کل درو پشت فرمان ششته. باز بخیر انشاءالله. او پسنه گاڑی، اونو نه، اونو پسنه گاڑی هم، اونو ډبه ره توخ که لایٹ میده درو. چرا ډیپر میده، لایٹ چی میده؟ بله گاڑی ده خو. اونو پسنه گاڑی هم کسته، اونو ډبه درو مایه. خیر اینال یک لحظه بعد کسته بس ما سیٹ چینج نم مورم که د او گاڑی هم میشم. بس شمو ره اونجی هم کسته نفرا ره نشان میدم. البته وقتی که د چیزا رسیدی انشاءالله باز او ره هم کسته ما ویڈیو کده شمو ره نشان میدم. فی الحال دیگه این توخ کن درو راه کسته درو اونم رئی. تازه کسته سریاب روڈ ره کراس کدین دیگه، بخیر نزدیکای دیگه سن طرفی بولان کسته رئی روا دوا. هر چیز است. صبر رجا. حاجی آقا گفته بود راستی. تاشین تا. تاشین، تاشین، تاشین. مو اینی امروز که اینجی آمده منه بولان، ای بسیار نو جای بلده از مو. ما اول دفعه اینجی آمدم. توخ اینی اینجی کسته درختای خرما ره توخ. چار طرف درختای خرما یه، اینی لبه کسته تمام درختای خرما یه. اینی اینجی توخ کنه دوستا کسته. ما شمو ره از اول نگفتم تاشین؟ علیکم السلام و رحمت الله. شریف برار، چیکار مونی؟ نه، تیر موشه نه. تیر موشه، تیر موشه. یله تو بابی محمد، تیر موشه نه. صبر، صبر. 1 منٹ. کم کل نکو. چلو، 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 چلو. هلو، ون مانا گفتم کډه ره پر کن یار. جھٹکا بدین، جھٹکا. مرتضی، ریس، ریس. برو مصطفی. ها، جھٹکا بدین، جھٹکا، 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 جھٹکا. بس، بس، حال نمنده اوقس. حال نمنده، جھٹکا والا، جھٹکا والا. جھٹکا، جھٹکا، جھٹکا. جھٹکا، جھٹکا بدین، جھٹکا بال موشه. بس برو تو مامایی، برو. حاجی صاحب، تر کد شمو ره یار. آقای صالح، بیشک وقت رانه نه. جھٹکا والا، جھٹکا والا. جھٹکا والا زول میدن. اول مر تا موشدی لا بهتر بود. نه نه، ها، ما که شما رو گفتیم، شما گفتیم ما تا نموشی. مر تر کد خو. خیر خیر، او اینال گرمیه، خشک میشین. اینجی دوستا کستا برادر رو کدی، بسیار خوب انتیک پیکنیک جای. ما اول ندفهمدم د بولان ایتر خوبصورت جای. السلام علیکم جان. جان تو جور؟ الله مهدی، بچه مهدی، نام تو چیزه؟ مدثر. یار ما گفتم از یاد ما رفته. اینجی دوستا کستا سامانا را لوډ منه درو. بوټای خو هم لوج منه درو، آو زیاده. آن رسم مو یا ببری یار، یخ یخ می‌کنه. چیز را؟ بیگا میگا یخ نکنه بیگا. اگو چیز نیه دیگه آقای مصطفی؟ اونجا گو چیز است، ببری. یار بیگ از مر کجا کدین بیگ؟ هم بیگ از مر کجا کدین؟ بیا مدثر، بیا. نه نه، دیگه سیاه بیگ بود. او کربلای. بیشک کی. پشو. چیز بردنی داره بدین، میگم چی دیر ما بگیرم. اونو تو خو ما بر بگیر. بگیر. ما زوی دیستیم بنده، بیا. جان. کوټ؟ کجای کوټ؟ نکو، نکو، زوی، نکو، چرا کار مونی؟ نه، دیگه چیه؟ آی پیرغی به میتر از دن شیر کسته شد. واه واه واه، چی آبی گرم، ماشاءالله، زبردست، بهترین، بهترین، یه تر آبی ملایم. کربلایی، چی احواله؟ جان شم جوره، بخیر؟ بیشک کی، بیشک کی. زیاد نیه، کم است. خو زبردست. اینالی بوری اینجی کسته برادر گل ناشته کنی، بنڈار هم اینجیه. شریف، جای دوستان خالی دیگه برار ما. صبر ما پیش بایم کربلایی، از اینجی دور معلوم موشی. گرمیه. اوی بابا. شریف بھائی، جای دوستان دیگه خالی دیگه. زبردست. دیگه میشه بخیر. بیشک، بیشک. ما شمور کسته دوستار نشان بدم که امروز قد از مو دزی برنامه بولان کی کی استه. از تمام اول اینه شریف انڈوال مه ایر که صبح هم اوش کدین شمو. آقای مشار هم صبح منه گاڑی از خودون مو اوش کدی. اینی آقای صالحی، ای منه زو دیگه گاڑی ششته دک. آقای یوسفی. آها، دوستا خوبین؟ بخیر. خالی برادر یار. ایتر آوی گرم، بهترین، ملایم آو. کویټه بیخی یخ، بریم که دینج مور بیخی گرم ده. اینی کربلای عباس. زبردست. لوچ کدی بخیر. اینی کربلای عباس هم منه دیگه گاڑی بود. قد از مو. کربلای، چی احوال، بخیری؟ ها. او باین، باین، اینجی باین، او نه ریزگور ما پیشتر هم نشان داد. اینی آقای سخی هم کسته منه دیگه گاڑی بودک. بخیر، بخیر. بیا اینجی. اونه مدثر هم استه. شفقت استه. دیگه ناصر. نه، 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 او ته کارا نه. مو جای بدلی شد، اینال اونونجی موری. ازی لبا. او جراب منده مونجی. خوب گبری. دوستا کسته جای را اینجی جور کده. بس. بور اینجی بشی که باز مزید کسته بخیر برنامه ره پیش جاری میلی. آقای سخی، حاجی صاحب. سلام علیکم، بخیر، جان خوبه؟ الحمدلله، خدا تکړه، بخیر، شریف. او بازی ره تازه کدی. اونه دیدین چی مو کسته برادر گل، حال ټیم نماز شده، نماز کدی. باز اینه درو کسته برادر گل کبابا ره سیخ نه، باین بوری پیشی دوست. کباب. بیشک. اندړکړ نی، اندړکړ. ای بی کباب. بار کړی. آقای احمد شاه، چیز کار نی؟ یار، چای جور کن برای دوستا. بیشک، چای وار کده دیگه. او خیر، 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 خیر. شمو چی کار نین؟ مو کباب جور نیم. بیشک، زغال جور نین، جای زغال. بیشک کربلایی کباب. کپای نکو، کپای نکو، ای د مزه خو بیل چیز. چیز؟ استاد، بس اونی کنه بنیان است، کریم آف وایت والا، اونو ره. اونو ره بپش، اونه شټ. نه، او موگه ما ویټامین D حاصل کنم. نه، خالی یک لحظه بپش، واپس لوچ. نه، نه، بس. بس حال شد دیگه. کباب که است درو د پختو یه. نل کباب هم پخته موشه. آقای یوسفی. آقای یوسفی. یار، بهترین، بهترین پروگرام، بهترین گفتش خوراک، نان اور بهترین آو، بهترین آو بازی. مزه داده نه؟ جای دوستا خالی. بیشک. کربلای ماشاءالله. واه، ماشاءالله. خدا شما خیر بده یار، دیگه بخیر دیگه، همیتر پروگرام جور کنین دیگه بخیر. آقای صالحی، چطور، تلخه یا نیه؟ برابره. خب، خب. آقای سخی. بسیار زبردست، ټیسټي. مصطفی جان. زبردست است. او، زبردست. حاجی صاحب. زبردست، خدا شما نگاه کنه. شریف، چطور مزه‌ش؟ مزه‌دار. نصرو چطور، نصرو؟ حاج آقا. نال صحیح شد. کبابا چطوره؟ کبابا A1، فعلاً خو A1، خبر نیم که مزه دانی دیگه. کربلایی. چی رقمی؟ ولا این میز درو تیار کده رهی برای برادر. زبردست، زبردست. حاجی صاحب، سیخ می‌زنی درو؟ آن برار. بیشک. سلام علیکم دوستای تمام که مور مینگرنه، جای شمو خالی، تمام شمو جور شاداب باشه. کوی گفتی اندرکټ نیه؟ نه، ای اندرکټ نیه، خدا گوشت چیز است که چطور موشه. ای بار کټه. آقای باس. ایر زیاد روغن نمی‌زنیم، بلکه بروش در مخره، درون شی خام. کد از مو کسته یک حادثه شده که اینجی اونو کور مینگرین، اونونجی درون کسته ده اونونجی پساو شده ده اونونجی. بس خانه ازنا آباد، گودنه علاقه والا بود، برادر گل بیچاره مر گفت ما مورم میرم، اگر مر پیسه میدی. ما گفتم بالکل پیسه میدم. بس بیچاره 5000 روپیه گفت بیدی. ما گفتم صحیح، مسئله نیه، تو برو درون را بیرو. او جای بیخی خطرناک بود. ما خود ما کوشش کردم لیکن رفته نتنستم. بس ای چون که اهل علاقه والا بود، اینا میتنست کسته رفته. بس امزو خاطر برادر گل همی رفت جان خو، بله جان خو برادر گل رفت. جایش بسیار خطرناک بود. ما البته اوش ویدیو نتنستم چون که او ټایم پریشان بودم. بس خوب شد اوردگی خانه شی آباد. والا آو بازی رم کدی، یعنی توخ کن نظاره را. گرمی رفته، اینه ټیم بیگاه شده تقریبا دیگه. تمامی د جم جمی کارا دیگه. بالکل سامانا ر درو جمع کده تیاری. دوستان گرامی، اینه مو برادر گل سفر جاری کدی طرف خانه واپسی. دیگه سامانا ر اونجی جمع کدی، چارج کسته گوپرو ختم شد، از ای خاطر ما برادر گل ر د چارج دادم، دوباره اونجی ویدیو نشد. دیگه سامانا ر جمع کدی مو رهی شدی. اینه آلم کسته اینجی منه گاڑی توخ کن شمو ماحول گاڑی را. مو بالکل انتر شیشتنی والا جور کده، بالکل بلده خو. ای ویدیو هم اینجی اختتام پذیر موشنه. انشاءالله تا دیگه ویدیو را زیاد خیال خو بیلین. باز انشاءالله مینگرنی. خدا حافظ، ٹاٹا. ویدیو را کسته لایک کن، شیر کن، کامنٹ کن اور چینل چنگیزی بای ر ضرور سبسکرایب.